گناہ معاف فرما، مالک صفِ ازان و اپنے دربار وچ قبول فرما۔ میرے بھائی دی سائی امینا خرچ اخراجات مالک اپنے دربار وچ قبول فرما، اس دیواز اس دا اجر اجر عظیم عطا فرما، بار الہ کی بیمار ہے تو صحت عطا فرما، بے اولاد ہے تو فرزند صالح عطا فرما، کوئی غریب ہے تو غربت دور فرما، کوئی مقروض ہے تو قرض ادا فرما، بار الہ دور اوکھے وارث دے ظہور تاجیل فرما۔ صلی علی محمد و آل محمد، صلوات سارے بڑوں بلند آواز نال رہا۔ عادت سمجھ کے نہیں، عبادت سمجھ کے بلند صلوات خاندان تقریب۔ معافی گناہ دا ذریعہ صلوات مجمع کافی ہے، بلند صلوات خاندان زہرا۔ تاجیل ظہور امام زمانہ دے خاطر بلند ترین صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، بلند الصلوات، الحمد لله رب العالمين، الصلاة کفا فی الکربلا خط لکھ کے حاکم کوفہ دو، دیتے شمرنے آئے اطلاع اسا قتل حسین، آئے کر چھوڑائے تو کوفے عید منا، ظلم دے قلب جویں سل سر باغیاں دے، تم بازار کو خوب سجا ظالمہ دے قلبوں جوے سل سار تسیاں دے، تے بازار کو خوب سجائے کیوں جو وی سال دے
مالک صفی ازا قبول فرما، ازاداراں دا ٹورایا حاجات دعاواں عبادات مالک اپنے دربار وچ قبول فرما، کہیں ازادار نو دنیا دے کہیں بندے دا محتاج نو فرما، میں لک دفاع کھاں چونکہ میرے بعد سیدزادہ اور میرے عزت والے بھائی تنویر عباس، لمبی مجلس کا زیادہ نہیں، دل ہے جو غربت دیا چار سطراں تے حوالے کراں، زہرین دیاں اذانہ ملدیاں پئیاں ہیں، درس قرآن ختم کیتے علی دی وڈی شہزادی، گرمی ضرور ہے، 2500 شاگرد ہے باوا جی میرے حسین دی، بھائی دھیان میرے پاس ہے، اللہ تعالی عزت دے، درس قرآن ختم کر کے میرے حسین نے ایک اعلان کیتا ہے، جو کل کوئی شاگرد درس قرآن واسطے نہ آوے، جو میں زینب عالیہ کوفہ چھوڑ کے اپنے وطن مدینہ تیار، زندگی دراز ہوئے، اللہ عزت دے وے جنہ ہے کیتی ہے، کداں تو وسدی حسنین دا بابا، کداں تو وسدیاں زہرا دیاں عزت والیاں دیاں، جدا وسدی 18 پتر بھیجے اس مدینے، جو تہاڈے بابے دی شائیے تہاڈا بابا وسدے، تے میری خواہش ہے جو ایک دفعہ کوفہ دے شہر چ وسدا، میں کوئی عزت والی دھی ویکھے، زندگی دراز میں لکھ دفعہ آکھاں، میرا مدینے ٹرائے، بابے دے سلام دیتے، بابے دا پیغام دیتا، پہلی دفعہ کوفہ دا نام سنے زینب عالیہ، حسین دے گل ماما پا کیا دیتے، جو آکھے کوفہ ونجنے، میں زینب قدان زندگی چا محمل ویکھے، مرحبا، زندگی درازو میں جنہ ہے کیتی، میں لکھ دفعہ کھاں، عالیہ ساڑا بابا وسدے، ساڑے بابے دی شائیے، دروازے تے محمل بیٹھے، 18 عزت والے بھراواں عزت والی بہن کو اپنے ہاتھ نال محمل سوار کیتا، دل بن منی 70 تے ہائی کر چھوڑیں، 1000 فوج دا دستا گے، 1000 دا پیچھے، 1000 دا سجے، 1000 دا کھبے، حسین گوائے 18 بھراواں دے جھرمٹے چ زینب عالیہ دا محمل ٹرفیا، مرحبا، میں لکھ دفعہ آکھاں، 7 میل کوفہ دے بہر نوکر اطلاع دیتی، یا علی تیریاں عزت والیاں دھیاں کوفہ دے بہر آئیاں کھڑیاں، تلیاں ٹے کے حسن امیر دا بابا مٹی تو اٹھا، دید محمل دے کول کھڑ کے روندے ہی کھڑے، تے رو رو کے آدھا کھلے، ناراض نہ ہوویں تھک بھئیو سے، مرحبا، میں بسم اللہ کرنا، کدیں تکلیف نہ دیں وہاں، توڑا بابا وسدہ ہی، توڑے بابے دی شائیہ ہی، تے میری خواہش آئی جو میں کو وسدہ عزت والیاں دیاں ویکھن، بابا جی محمل دے کول کھڑے، اکھائیں وسدیاں سجی میں سامن دمی وسدہ، تے رو رو کے آدھا کھلے، او میرا عزت والا بیٹا، او میرا شان والا بیٹا، جے ناراض نہ ہوئے نا تو ایک دفعہ اسے محمد دا پردہ ہٹا، مرحبا، کم دو اچھا نال عالیہ نے محمد دا پردہ ہٹایا، علی رنے تے رو کے فرمائے بیٹا غور نال ویکھ، اے سامنے کوفہ دا شہر آ گیا، زندگی دراز ہوئے، عزت والے ماتمی چہرے عزادار میرے سامنے بیٹھن، محمد دی مہار بھائی جن کمر نال بدیس، نپی نس کمر نال بدیس، صاحب فرسان الحجا آقا زبی اللہ محلاتی فرمیندن، ان محمل دی مہار کمر نال بن کے نا تے ٹردا ودے، تے آدھا ودے بیٹا اے فلاں محلہ ہے، اے فلاں گلی ہے، اے فلاں بازار ہے،
یہ فلاں چوکے یہ فلاں مسجد ہے وہ بھی عزادار بابا جی ہائے نکرے صدر بازار اچ دھی دے محمل دی مہار روکیس تے رو رو کے آندا کھلے او میرا عزت والا بیٹا او میرا شان والا بیٹا جے ناراض نہ ہوئے نا تا آخری دفعہ اسے محمل دا پردہ ہٹا مرحبا کم دے اچھا نال آلیاں نے محمل دا پردہ ہٹائے علی رو کے فرمے دے بیٹا غور نال وے کہ اے کوفہ دا صدر بازار آ گیا مرحبا زندگی دراز ہوئی اللہ عزت دے وی بابا اے گلیاں محلے چوک بازار بابا بندہ پتراں کو دسیں دے بابا میں تو تیری عزت والی دھیاں بابا میں کوئی بازار آونا ہے بابا میں کوئی گلیاں محلے اے چوک ویکھنے نے رن اے علی رو کے فرمائے بیٹا زمانے بدل ویندن حالات بدل ویندن موسم بدل ویندن امیر غریب ہو ویندن غریب امیر ہو ویندن آج آکھڑیئے بازار بندن لوگاں دی آمد رفت بندے پکھیاں دی پرواز بندے تے ود دھی دے محمل دے کول کھڑ کے رنے تے رو رو کیا دیکھ لے ہو سکدے میرے بعد ود کدا اسے بازار جا کھڑو مرحبا اتنی ڈھل لگ دی ہائے کر دیں بابا میں کیوں آسان بازار بابا میں تینجے شنشادی دھیاں بابا میرے 18 بھرائیں بابا میرے عباس و حنفیہ جے بھرائیں درجات بلندوں ان بابا سید خادم حسین شاہ چک 38 لیں بابا جو اتھے بند پڑھ دیوں دیں جے میلے دھی آنکھیں جو میرے 18 بھرائیں علی رنے درو کے فرمائے بیٹا ہوں دے آر زمان بھیرا باندے آوین دیاں ہن تنہائیاں آوین دن وقت شریف آتے اے چند روز آدیاں شائنہ سیدان دے جنیاں اور تا آج درخواست دے کے تیڑی کرن زیارت آئیاں سیدان دے ایک زمان آسی یہ اور تا تیکوں پتھر مرے سن آنڈ واسے تو نہیں ہائے بندے دے واسے چھے بابے دی شہادہ دے بعد اعلان کی تس جو میں وطن تیار رہا 2500 شاگردہ اعلان سنے ایک شاگردہ جنہا نا سال بھی ہے قدمتی ہتھ رکھس توڑی نوکے رہا توڑے مغیر گھر وطن چنگا نن لگ سی توڑے حکم ہوئے نوکر بن کے توڑے نال مدینے لگیا وہاں رنی آلیا سال بھی ہے او سامنے مٹی تے میرا حسین بیٹھا رون دے اگر حسین اجازہ دے وے میں نال لے ویسا اکبر دے بابے دے کولا کھڑی قدمت ہتھ رکھے تے رو کے فرمائے میں سنے جو وطن والا وینا ہے 5 سال بھی ایسا وطن تیار ہیں قدمت ہتھ لا کے دی توڑی نوکر ہاں توڑے حکم ہوئے نوکر بن کے توڑے نال مدینے لگیا ہوں رنہ حسین سال بھی آ آج نال نال لے ویندا ہک وعدہ کرے نا ہک زمانہ آسی دیدہ وسدہ شہروں سے تیرا وسدہ گھروں سے تے میں حسین تیرا مہمان بن سا مرحبا اللہ عزت دے وے جنہ ہے کی تھی خوش ہو گئی ہے مولا زمانہ کیڑا سی سال مہینہ دن وقت مسافرہ دا لکھ لے سن 61 ہجری محرم دا مہینہ 11 محرم زینب دا تساں بھیرا رو کیا دے مغربین دیا آزانہ میں حسین تلے گھارے جو سن سا مرحبا زندگی دا اتنی ڈھل لگ دی آئے کر دے کلے آسو ہو 2 سال بھی کلہ نہ آساں منال اکبر قاسم عباس اون محمد حبیب زہیر جون دہانے والے گندہ آئے تھے اکھاں وس دے قدمت ہتھ لا گیا دی روندا کیوں ہے خوشی دی بات ہے کلہ تو نہیں ہو آمنا پتر بھرا بطری جے نوکر نال اس نے غریب رو کے فرمے دے سال بھی کلے پتر بھرا بدری جے نال نہ ہو سن وعدہ ہویا زینب جیاں بھینا نال لیا مرحبا میں بسمیا زندگی دراز ہوئے زینب جیاں بھینا نال لیا سادی یقین ہو گئے بط لیلہ دی محنت جوانو سی تے کوفہ دے کے رئیس دے گھر اکبر دی بارات لیا سے ازاداروں بھی 70 تے ہے نہ کرے بارات دنا سنے نہ حسین خدا گواہ بارات دھنا سال بھی آکے اکبر دی بارات لیا سے قدمت ہتھ رکھس نوکے رہن تیری گنیزہ
ਕਿਸਮਤ ਨਾਲ ਅਕਬਰ ਦੀ ਬਾਰਾਤ ਅਸੀਂ ਕੂਫਾ ਜਿੱਥੇ ਦਾ ਹੁਕਮ ਹੋਵੇ ਇਹ ਇੱਕ ਟਾਈਮ ਦਾ ਖਾਣਾ ਅਕਬਰ ਦੀ ਬਾਰਾਤ ਦਾ ਨੌਕਰ ਪਕਾਵੇ ਹੋਵੇ ਅੱਲਾ ਇੱਜ਼ਤ ਦੇਵੇ ਇੱਕ ਟਾਈਮ ਦਾ ਖਾਣਾ ਬਾ ਉਹਨੇ ਵੀ ਛੱਡੀ ਅਕਬਰ ਦੀ ਬਾਰਾਤ ਦਾ ਨੌਕਰ ਪਕਾਵੇ ਹੁਣ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਸਾਲ ਵੀ ਆ ਕੋਈ ਇਹ ਤਮਾਮ ਨਾ ਕਰੇ ਅਸਾਂ ਸੱਤ ਮੁਹਰਮ ਦੇ ਰੋਜ਼ ਅਦਾਰ ਹੁਸੈਨ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜਦੋਂ ਨਹੀਂ ਹੋ ਵੀ ਅੱਲਾ ਇੱਜ਼ਤ ਦੇਵੀ ਕਦਮ ਤੇ ਹੱਥ ਲਾ ਗਿਆ ਜੀ ਮੌਲਾ ਹਰ ਰੋਜ਼ ਅਦਾਰ ਦੀ ਅਫਤਾਰੀ ਦਾ ਵਕਤ ਹੁੰਦੇ ਖਾਣਾ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕਰਦੇ ਮੈਂ ਸ਼ਰਬਤ ਬਣੇ ਸਾਂ ਸ਼ਾਮ ਦੀ ਅਫਤਾਰੀ ਨੌਕਰ ਦੇ ਘਰ ਚ ਕਰੇ ਰੁਨਾ ਹੁਸੈਨ ਸਾਲ ਵੀ ਆ ਕੋਈ ਇਹ ਤਮਾਮ ਨਾ ਕਰੇ ਹੋ ਸਕਦਾ ਕੂਫਾ ਦੇ ਸ਼ਹਿਰ ਚ ਮੇਰੇ ਕੋਲ ਵਕਤ ਨਾ ਹੋਵੇ ਗਰਮੀ ਜ਼ਰੂਰ ਹੈ ਅਜ਼ਾਦਾਰ ਚਿਹਰੇ ਬਜ਼ੁਰਗ ਚਿਹਰੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਨੇ ਅਭੀ ਕਿਸਮਤ ਨਾਲ ਆਵਣੇ ਤੇ ਅਕਬਰ ਦੀ ਬਾਰਾਤ ਲੈ ਆਸੇ ਨਾ ਖਾਣਾ ਨਾ ਸ਼ਰਬਤ ਇਤਨਾ ਤਾਂ ਅਹਿਸਾਨ ਲਾ ਥੱਕ ਹੋਇਆ ਉਸੇ ਸਫ਼ਰ ਉਸੀ ਲੰਬਾ ਅਤੇ ਕਿਸਮਤ ਨਾਲ ਕਨੀਜ਼ ਦੇ ਘਰ ਆਵਣੇ ਮੈਂ ਬਿਸਤਰ ਬਣਾਏ ਸਾਂ ਅਤੇ ਇੱਕ ਲਾਜ਼ਾ ਨੌਕਰ ਦੇ ਘਰ ਆਰਾਮ ਚ ਕਰੇ ਬਈ ਤਨਵੀਰ ਅੰਬਾਸ ਜੀ 70 ਮੈਂ ਹਕੀਕੀ ਰਮਜ਼ਾਨ ਬਾਬਾ ਜੀ ਸ਼ਾਦੀਵਾਲ ਗੁਜਰਾਤ ਸੱਯਦ ਮਾਤਮ ਕਰਕੇ ਉੱਠੇ ਅਤੇ ਮੁਹੰਮਦ ਅੱਬਾਸ ਇਹ ਗੱਲ ਤਾਂ ਦੱਸ ਇਹ ਬਿਸਤਰ ਦਾ ਨਾਂ ਜੋ ਚਾਹੇ ਹੁਸੈਨ ਸੰਮਣ ਦੇ ਕਾਬਿਲ ਆਏ ਹੁਸੈਨ ਸੰਮਣ ਦੇ ਜ਼ਿੰਦਗੀਓਂ ਵੀ ਕਾਬਿਲ ਆਈ ਮੁਸਾਫਿਰਾਂ ਦੇ ਬਣਾ ਛੋੜੇ ਸੰਮਣ ਦੇ ਕਾਬਿਲ ਹੋਇਮ ਸੰਭੋ ਸਾਂ ਬਸ ਮੈਂ ਵਹਿਣ ਦੇ ਕਰੀਬ ਆ ਗਿਆ ਮੁੱਕ ਗਈ ਤਮੀਦ ਆਲੀਆ ਵਤਨ ਵੱਲ ਗਈ ਸਾਲ ਵੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਖੋਲੀ ਨਾਲ 28 ਰਜਬ ਢਲਦੀ ਅੱਧ ਰਾਤ ਨਾਨੇ ਦੇ ਰੋਜ਼ੇ ਤੋਂ ਰੋਂਦੀ ਉੱਠੀ ਦੋ ਮੁਹਰਮ ਕਰਬਲਾ ਅਜ਼ਾਦਾਰ ਮਾਤਮੀ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਬਾਬਾ ਜੀ ਤ੍ਰੈ ਮੁਹਰਮ ਆਈ ਖੋਲੀ ਘਰ ਵਿੱਚ ਆਏ ਇਸ ਜੰਗੀ ਸਾਮਾਨ ਚਾਹੇ ਤੀਰ ਤਲਵਾਰ ਨੇਜ਼ਾ ਸਾਲ ਵੀ ਸਾਹਮਣੇ ਆ ਖੜੀ ਜ਼ਾਲਿਮ ਕਿਨ ਤਿਆਰ ਹੈ ਇਹ ਜ਼ਾਲਿਮ ਆਦੇ ਸਾਡੀ ਇੱਕ ਬਾਗੀ ਨਾਲ ਜੰਗ ਹੈ ਜਿਸ ਬੰਦੇ ਦੀ ਤਵੱਜੋ ਮੈਂ ਸਾਹਿਬ ਵਾਲੇ ਪਾਸੇ ਉਸ ਬੰਦੇ ਨਾਲ ਮੇਰੀ ਗੱਲ ਹੈ ਬਾਗੀ ਦਾ ਨਾਮ ਹੈ ਸਾਲ ਵੀ ਪੁੱਛਿਆ ਕਿੱਥੋਂ ਦਾ ਵਸਦਾ ਹੈ ਇਹ ਜ਼ਾਲਿਮ ਆਦੇ ਮਦੀਨੇ ਦਾ ਵਸਦਾ ਹੈ ਮਦੀਨੇ ਦਾ ਨਾਮ ਹੈ ਸਰ ਦੀਵਾਲ ਖੋਲੇ 7 ਬੰਦੇ ਸੀ ਮਿਹਨਤ ਕਰਦੀਆਂ ਜੰਗ 'ਚ ਨਾ ਵੰਨੇ ਤੈਂ ਨਾ ਚਾਹੇ ਮੇਰਾ ਹਾਂ ਲਾਂਦਾ ਵੈਂਦਾ ਮਾਲ ਦੌਲਤ ਦੀ ਲੋੜ ਹੈ ਤੇ ਕੋ ਮਦੀਨੇ ਲੈ ਵੈਸਾਂ ਉੱਥੇ ਰਹਿੰਦਾ ਜ਼ੈਨਬ ਦਾ ਵਿਰਾਹ ਹੋ ਸਾਏ ਮਰਹਬਾ ਜੋ ਮੰਗਸੇ ਮੈਂ ਲੈ ਦੇ ਸਾਂ ਜੰਗ 'ਚ ਨਾ ਵੰਨੇ ਜ਼ਾਲਿਮ ਆਦੇ ਮੈਂ ਵੰਜਣਾ ਅਮੀਰ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਆਦਿ ਨਹੀਂ ਰੁਕਦਾ ਤਾਂ ਇੱਕ ਇਹਸਾਨ ਲਾ ਦਾ ਮੁਹਰਮ ਤੱਕ ਜਿੱਥੇ ਦਿਲ ਆਖੀ ਵਕਤ ਗੁਜ਼ਾਰੇ ਜਦਾਂ ਯਾਰਾਂ ਮੁਹਰਮ ਦੇ ਦੁਪਹਿਰ ਢਲ ਵੰਜੇ ਵਤ ਘਰ ਵਾਲਾ ਮੈਂ ਜੋ ਮੇਰੇ ਘਰ ਹੁਸੈਨ ਆਵੜਾ ਮੈਂ ਲੱਖ ਦਫਾ ਆਖਾਂ ਜ਼ਾਲਿਮ ਆਦੇ ਮੈਂ ਵੱਲਾ ਸਾਂ ਦੋ ਮੁਹਰਮ ਆਈਏ ਕਰਬਲਾ ਸੇਂ ਦੀ ਗਿਰਾਈ ਪਾਣੀ ਬੰਦ ਹੋਇਆ ਸੀ 8-9 ਔਖੀ ਗੁਜ਼ਰੀ ਬਿੱਲ ਬਣੀ 70 ਤੇ ਹਾਏ ਕਰ ਛੋੜੇ ਦਿਗਾਣੇ ਵਾਲੇ ਦਾ ਮੁਹਰਮ ਦਾ ਦੇ ਚੜਾ 5.5 ਘੰਟਿਆਂ 'ਚ ਜ਼ੈਨਬ ਆਲੀਆ ਦੇ 9 ਭੇਰਾ ਕੁੱਠੇ ਉਹਨਾਂ ਹੱਥਾਂ 'ਚ ਜ਼ੇਵਰ ਪਾ ਖੜੀ ਜਿੰਨਾ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਕਦਾਂ ਬਾਬਾ ਨਬੀ ਸਾਡੀ ਜ਼ੇਵਰ ਨੰਨ ਡਿੱਠੇ ਅਸਰ ਦੇ ਸਾਏ ਢੱਲੇ ਆਲੀਆ ਦਾ ਮਹਿਮਲ ਰੁਕਾਏ ਕੂਫਾ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਦਾਰੁਲ ਅਮਾਰਾ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦਾ ਹੀ ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਹਰਾਮੀ ਐਲਾਨ ਕੀਤਾ ਜੋ ਦਾਰੁਲ ਅਮਾਰਾ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦੇ ਹਰ ਕਾਤਿਲ ਆਪਣੇ ਮਕਤੂਲ ਦਾ ਸਰ ਘਰ ਲੈ ਜਾਵੇ ਕੱਲ ਦਰਬਾਰ ਲੈ ਆਵੇ ਇਨਾਮ ਹਾਸਲ ਕਰੇ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਨੇ ਹਰ ਕਾਤਿਲ ਨੇ ਸਰ ਚਾਏ ਸਕੀਨਾ ਦੇ ਤਸੇ ਬਾਂਬੇ ਦਾ ਸਰ ਬਚ ਗਈ ਹੈ ਮਸਜਿਦ ਰਾਸੁਲ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਦੇ ਸਰ ਵਾਲੀ ਮਸਜਿਦ ਜੇਕੋ ਮਸਜਿਦ ਹਨਾਨਾ ਵੀ ਆਦਿਨ ਜਿਹੜੇ ਕੂਫਾ ਦੇ ਜ਼ਾਹਿਰ ਬੈਠੇ ਅੱਜ ਹੀ ਕੂਫਾ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਮਸਜਿਦ ਮੌਜੂਦ ਹੈ ਉਸ ਮਸਜਿਦ ਦੀ ਮਿੱਟੀ 'ਤੇ ਪਈ ਹੈ ਤ੍ਰੈ ਦੀਆਂ ਦੇ ਤਸੇ ਦਾ ਸਰ ਮਰਹਬਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਗਈ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਬੈਠੀਆਂ ਸ ਤ੍ਰੈ ਜ਼ਖਮੀ ਭੈਣਾਂ ਗਈ ਖੋਲੀ ਦੀ ਨਿਗਾਹ ਇਹ ਹਰਾਮੀ ਟੁਰਦਾ ਆਇਆ ਉੱਥੇ ਆ ਖੜਾ ਹੈ ਜਿੱਥੇ ਮੁਸਾਫਿਰ ਦਾ ਸਾਰਾ ਇਸ ਗਰੀਬ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ 'ਚ ਹੱਥ ਰੱਖਾ
عزت والے عزادار بیٹھے ہو, گھوڑیاں دے سوار بیٹھے ہو, حرامی گھوڑے تے سوار ہوئے, گھوڑے دی زین لاؤ لکھ چمڑے دی زمین ہوندی ہے, جس جو گھوڑے دا دانا رکھیں دے ایسا اللہ را سیدھا سر جا کے زمین دے اندر رکھا ہے, جی میں مٹی دے بین بیٹھی آئی تلیاں ٹیک کے اٹھی آدھی ہے حسائی آئے نسل باندھو میں جنا ہے کی گھوڑے تے سوار ہوئے سچے دیں سر گھر لے ولیا مت مر ولے جڑی اکبر دے بابے دی نوکر آد اگر گھر نہ لے ولیا مت سر کوئی ہور لے جاوے مت انعام کوئی ہور لے جاوے اس ستر دے ہائے کر چھوڑے بابا جی سچے دیا حرامی دروازے دے آ کھڑا ہے اس حرامی زمین تو سر کٹا ہے ہاتھ نال سر کنڈ پچھو رکھا ہے دوجے ہاتھ نال دستک دیتی ہے جی میں مٹی تے بیٹھی آئی سال بھی اکڑ کے اٹھی ہے ہاں دیے میں ڈالا شالا زینب دا بھرا گیا ہوئے مرحبا لکھ دفعہ زندگی دراؤں دو جنہ ہے کیتی ہے جلدی دے نہ ہو لائیے دروازہ لائے کھولی تے گئیے نگاہ دی میں تے کو آنکھیں جلدی والنا ہے جو میرے گھر حسین آمنا ہے اے ظالم دل چاندہ ہے آو تھا گیا ہے تیرے سنجانڑ دے قابل نہیں میں لکھ دفعہ کھام آدمی جیرے میرے سامنے بیٹھے نڑی رزا جنگ مک گئی ظالمہ دے مک گئی آدھی کہیں دی فتح ہوئی ہے ظالمہ دے ساڑی ہوئی ہے آدھی اگر ساتھ ہڑی کتنی فوجا ظالمہ دے نو لکھ آدھی اگر اونی کتنی فوجا ظالمہ دے بہتر بہتر دا نام آیا ہے سار دیوار کھولے آدھی حیاء نیا دا کانی نو لکھ آئی اونی بہتر ظالمہ دے کھیل ساوا اونی فوج دا ہے کجر نیلا گیڑی لکھاں تے تاک نائی پھوندی جڑا کربلا مر گئی ہے ظالمہ دے اونی بہن بازا مرحبا لکھ دفعہ کھاں زندگی دراز ہوئے مگ گئی میرے حصے دی مجلس اے ظالمہ دے میں تھکویا میرے واسطے بستر بنا ہن جڑے مادمی چھڑے میرے سامنے بیٹھے سار بھی اب سر بنا من لگ گئی ہے اے حرامی بہڑا چٹڑ دا ودا ہے بابا جی حسین دے سمن دی جہا ودا لبدا ہے بہڑا چٹڑ دا آیا ہے ٹڑ دا آیا ہے اس کونے چایا جی تھے ایک کونے تھدورا اس حرامی تھدور دا ڈھکنا لہایا ہے اس سار رکھا نہیں سر چھوڑ دیتا ہے ایک مستور ہی جند وال کھلے ہوئے آئے جیدے دوئے ہاتھ پاسے تھے آئے جیڑی آدھی آئی حسین ماں کتھے کتھے روئے آدھی آئی کربلا روان میں خو مرحبا مرحبا اللہ عزت دے وے زندگی دراؤں دو وے جینا جبریل دے پر رات سمدہ ساری راز سر تندور تھری ہے جے ویل فجر دی آزان نہ ملن لگی ہے سان بیا حجر جو بہر آئی ہے ایک مستور ہے جے تندور دے ارد گرد ودی بھج دی ہے سان بیا دی ابھی بھی گھنگا دراؤں دے لے میرے بہر چکاؤں نے آنجی انروہ تیرے تندور جو میرا حسین سسن مرحبا لکھ دفعہ کھا دیا نروان میں زہرا جلدی دینا لائیے تنور دا ٹھکنا لہایا ہے ایک سارا ہی جنگیا رگا کٹیوں یا ہے جلدی دہڑیا جا اکبر دا خونا سار چاو کے ہتھا تے رکھا ہے اکل مار کے آدیا شہید زندہ ہو دے اللہ دے نام دے ڈسا تو کتھو دا وسدا ہے غریبا دے سجان میں زینب دا پھرا بازار لنگ دی پئی ہے چادر منگ دی پئی ہے اکبر دیوان مومنین حضرات ہن تو سامنے مصور غام بیر المصائب ذاکر علی بہ